يالله يا قاضي غرض كل محتاج، مدك ولا مد اليدين البخيلة. ضاقت ومن عندك قضاها والإفراج، أنت السند والعون وانت الوسيلة. أبواب رزقك ما تسكر بمجلك، وقفه على بيبان غيرك فشيله. أعوذ بك من حاجة تسبب لي حراج، واحتد للي ما يشيل الثقيلة. وانا من اللي بعض الاحيان يحتاج لحب غيرك الكبير الحنيله. اخاف من منه وتعقيد حجاج، وصاحب يومنا ما هي طويلة. يجعلني ماشي للصاحب ازعاج، يجعلني محتاجه ولا اشتكي له. حتى ولو هو في قربه علاج، ما ودي احده ولا اعمل جميل. بنيت من صمتي على سر سياج، وركيت لحمولي ولو ثقيلة. ادرى الليالي بين سمعات وعواج، واثني على صبر يوم المستحيل. وحيد درجها على كل منهاج، للي على حرب المقادير حيلة. يالله يا قاضي غرض كل محتاج، مدك ولا مد اليدين البخيلة. ضاقت ومن عندك قضاها والإفراج، أنت السند والعون وانت الوسيلة. أبواب رزقك ما تسكر بمجلك، وقفه على بيبان غيرك فشيله. أعوذ بك من حاجة تسبب لي حراج، واحتد للي ما يشيل الثقيلة. وانا من اللي بعض الاحيان يحتاج لحب غيرك الكبير الحنيله. اخاف من منه وتعقيد حجاج، صاحب يومنا ما هي طويلة. يجعلني ماشي للصاحب ازعاج، يجعلني محتاجه ولا اشتكي له. حتى ولو هو في قربه علاج، ما ودي احده ولا اعمل جميل. بنيت من صمتي على سر سياج، وركيت لحمولي ولو ثقيلة. ادرى الليالي بين سمعات وعواج، واثني على صبر يوم المستحيل. وحيد درجها على كل منهاج، للي على حرب المقادير حيلة. وحيد درجها على كل منهاج، للي على حرب المقادير حيلة. وحيد درجها.